مسئلے بیتا۔ مسئلے جند چی؟ مسئلے جند چونہ کمزور ءُ گوں نزور جنگ بیگ ءَ۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش ءُ سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں انور غلام ءِ نوکیں وائس ءِ بابت ءَ کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ مرچی لہتے روچ بیت کہ سوشل میڈیا یک پوسٹے ءِ سرا بازیں مردمے وڑ وڑیں کمنٹس کنگا ایں۔ دراصل گپ چو بیتا کہ انور غلام ءَ یک بلوچ طبلہ ماسٹرے video clip social media share کتگ کہ اے ویڈیو توکا طبلہ ماسٹر چہ بلوچ راج ءَ کمک ءِ جارا جنگا انت کہ منی چک بیمار انت، منی چک ءِ علاج ءِ واستہ منی مدد کنگ بہ بیت انت۔ بلے بازیں مردماں بازیں غلطیں کمنٹس کتگ۔ اے بابت ءَ انور غلام ءَ یک وائس شنگ کتگ ءُ درستیں گپ کتگاں۔ بیا اشکنیں اے وائس ءَ۔ بلے آئی پیسرا اگاں منی چینل شما سبسکرائب نہ کتا، منی چینل ءَ سبسکرائب بکنے، آئی ہوریا گھنٹی بٹن ءَ بجنے۔ منت واراں شمے۔ سلام منی برات ءُ سنگتاں، منی بانکیں گوہاراں، ہر کس کہ منا چارگیں، شمارا درستاں پر مہریں سلام۔ امید کناں کہ دراہیں سنگت، دراہیں برات، دراہیں راج کہ ہر جاگہاں ایں، وش ءُ سلامت، اللہ وش ءُ سلامت بکن۔ مرچی دو گپ جناں، پرچا کہ فیس بک ءَ چیزے روچیں یک انچیں مسئلہ ءِ سرا گپ بیگیں، انچیں سرحال ءِ سرا گپ بیگیں۔ بازیں برات، بازیں سنگت تک ہنیگا ہم میسج کنگایاں، واٹس ایپ ءَ یا فیس بک ءَ سنگت پوسٹ کنگایاں، جست کنگایاں، وجہ چی؟ چونے وجہ ہر کس زان، بلے پدا ہم مردم جست کناں کہ وجہ چی، چی بیتا، چی نہ بیتا۔ بلے ہرچ ہما سوشل میڈیا یوزر کہ مخلصیں، ایمانداریں، سرپدیں مردمے ءُ چیزاں چارگیں، مارگیں، آ یقیناً آ چیزا وتا دیر دارگیں، آ توکا نیایگیں، آ گپ نہ کنگیں۔ بلے ہما مردم کہ چیزا سرپد نہ ہاں، صرف شخصیت پرستی ءِ پجاریاں، شخصیتانی پوجا کنوکاں، آ کایاں کمنٹس کناں، سلیں ہبر گوشاں، بد اخلاقیں گپ کناں، تاکہ اگاں دو برات، دو سنگت، آہانی توکا یک مسئلے بیتا، یک جیڑے بیتا، یک سوالے ایر بیتا، آئی ءَ گیشتر پٹرول پر بریچاں، آئی ءَ گیشتر دیما ببرنت۔ اگاں شما ہمے سنگت کہ کمنٹس کناں ہما پوسٹانی سرا، آہانی پروفائلاں بچاریں، آہانی پروفائل پوریں فلم ءَ، پوریں تامر ءَ پیش داری کہ آ کجام سوچ مردماں، کجام فیلڈ مردماں، کجام مردمانی نزیکیں مردماں، آہانی پروفائل دراہیں چیزاں بیان کنت ایں۔ چوش کہ شما سرپدے کہ منی گوں احساس ویلفیئر آرگنائزیشن بزاں کہ ملا لیاقت ولی ءِ یک مسئلے بیتا۔ مسئلے جند چی؟ مسئلے جند چونہ کمزور ءُ نزور جنگ بیگیں۔ آئی ءَ مردم ہست، آئی ءَ فالوورز ہست، آئی ءَ فالوورز زاہ دیگ زاننت، خبر دیگ زاننت، طنز کنگ زاننت۔ من اے چیزا چہ وتا دیر داراں، من سوال کناں، من گپ جست کناں، من تنقید کناں۔ تنقید کنگ، سوال جست کنگ، ہرچ مردمے یک ادارے ہستی، ہرچ مردمے یک سیاسی گلیا ہواریں، ہرچ مردمے یک تنظیمے ہواریں، ہرچ مردمے یک کارے کنگیں۔ ہما ادارہ، ہما گل، ہما تنظیم، ہما سیاسی چیز، ہر چیزے چاہے بما، اگر دگہ مردماں مکن کننت کہ آ چیزاں توکا شما انٹرفیئر مکنے، شما پبلسٹی کنے، شما اے چیزا کنے، پدا وت ہما چیزاں بایدیں مکننت، احتیاط بکننت۔ اے گپ چون چست کجا بیتا؟ ایشی بنیادی وجہ چی، کجائیں چی؟ اصل ایشی قصہ جند چی؟ ما شمارا ما اصل جند قصہ گوشاں۔ گپ چون اش اے وڑائیں کہ تربت ءِ، گوادر ءِ، سوری، گوادر ءِ یک سازندہ کہ آئی ءِ نام انت سدیر بلوچ۔ سدیر بلوچ ءَ پیسرا، دو ماہ پیسرا یک ویڈیو کلپے شنگ کتگا کہ منی چک بیمار انت، من دزبندی کناں سجیں گشندیاں، سجیں اداریاں کہ منا دست بگراں، من گریبیں مردمیاں، من تنگ دستیں مردمیاں، من یک سازندے طبلہ نوازیاں۔ من گشندانی ہمراہاں، من مغربا رواں، شروع باں ڈھول جنگا تا کہ صبح بی، من ہمے ڈھول سرا ٹیمبک سرایاں، منا اگاں 2000 کلدار رسی، من ہمے 2000 کلداراں وتی لوگا وتی چکانی راشن کناں و من وتی چک علاجا کت نہ کناں۔ بایدیں کہ اے ادارہ کہ ہستاں، مئے راجی ادارہ آں، اے منا کمک بکناں تاکہ من وتی چکا علاج کت بکناں۔ اے مرد ویڈیو من شنگ کت۔ غلطی ہمیش کہ من اے مرد ہمے ویڈیو فیس بک ءَ وتی پیج سرا اپلوڈ کت۔ اے نہ بچارتی۔ اے منی غلطی ءَ۔ ہمے درمیان ءَ اے بزگ سر سر جان، کس مدد نہ کنت۔ دراہیں گشندہ ہم گوشیت۔ ہما گشندہانی نام کہ من نبشتہ کتگاں فیس بک تہا، آ درستیں گشندہاں باقاعدہ گوشیت۔ واٹس اپ ءَ میسج کنت۔ واٹس اپ ءَ ہما گشندہانی توار بند منی کرا ایراں کہ ہما مرد ءَ من سر راہ داتگاں، ہما مرد گوشگا انت۔ انشاءاللہ اللہ خیر بی۔ اے مرد گوشگیں پریات کن، شر سر شما گشندہ، شمارا مردم پجاہ کاراں۔ من و طبلہ نوازیاں پشتا، پردہ پشتا، من چو کس نزان۔ شما من واسطہ یک واٹس اپ گروپے جوڑ بکنیت۔ شمارا سنگت ہستیں، شمارا دوستداروک ہستیں، شمارا لوٹوک ہستیں۔ شمے وجہ چی منی مدد بیت کن، بلے کس ہمت نہ کن۔ آخرا چیزے وہدا چہ رند ہمے مرد سدیر بلوچ یک ویڈیو کلپے وائس آف تربت فیس بک پیج ءَ اپلوڈ کنت، ایر کنت کہ منی میار گناہ چی ایں؟ من درستیں اداریاں توار پر کنگ ءَ آں، من درستیں براتاں توار پر کنگ ءَ آں، من درستیں گشندیاں توار پر کنگ ءَ آں، بلے منی مدد ءَ کس کنگ ءَ نہ ایں۔ منی وجہ چی ایں؟ منی چک مریت ایں، نی شما کائے منا مدد تو کمک کنے، نی شما کائے کہ اللہ تی چکا جنتا بکنات۔ اے ویڈیو وائس آف تربت ءَ، ہر کس کہ وائس آف تربت ءِ پیج ءَ لائک کنگیں، چارگیں، ءَ مرد ویڈیو ایریں۔ من اے مرد ءَ منا فون کتگا کہ انور، منی مسئلہ اشیں، او منا کس مدد کنگا نہیں۔ من وائس آف تربت ہم ویڈیو کتا، تو ہم منی ویڈیو شنگ کتا، تو ہم منی پوسٹ شنگ کتا، منی مدد ءَ کس کنگا نہیں۔ گڑا من یک آئی ءَ سوج دات کہ تو بایدیں اوست ایں، ملا لیاقت ءِ احساس ایں، تو اشانی گوما وت پرسنل رابطہ بکن، جز بکن، بگوشے۔ تو ویڈیو کتا پرواہ نی، بلے تو اشان جندہ ریکویسٹ بکن، پریات بکن۔ ریکویسٹ کنگا، پریات کنگا ہچ نبی۔ من یک فردے آں، بقول سنگتان کہ من یک فردے آں، منا حیثیت نی، من جارے جناں۔ اگاں من ترا مدد بکناں، منی 2000 آں، 5000 آں، گیشتر من کت نہ کناں، منی اوقات انچو نہیں۔ بلے آ مردماں کہ ادارے آں، آ ترا مدد کناں۔ گڑا مردم من ہمے جواب دات کہ انور غلام صاحب، ما ادارہ گوشتگاں۔ آ مرد ءَ ادارہ گوشت۔ منا نہ گوشتی کہ ما اوست گوشتہ، منا نہ گوشتی کہ ما احساس گوشتہ، و نہ گوشتی کہ من دگہ ادارے گوشتہ۔ منا گوشتی کہ ما ادارہ گوشتگاں۔ من ادارہ واجکاراں ہمے جواب داتا کہ تو 40 یا 50 ہزار کلدار پیسرا چہ وتی نیمگا شوہاز کن، وتی علاقہ چندہ کن، بیا کراچی ءَ ما ترا دست گریں۔ تو وت 40 یا 50 ہزار کلدار وت چندہ بکن، اے چندہ بزیر بیا کراچی ءَ ما ترا مدد کنیں، ترا دست گریں۔ گڑا اے مرد گوشی، من گوشتہ بچا واجہ منا کس پجاہ نیاری، تو وتی ادارہ ہما تئی مئے علاقہ گوادر ءَ کہ تئی ادارہ باسک ہستاں، تو وتی باسک ءَ منا یکے گون بکن گوں، تئی باسک منی ہمراہ باں، من ہمایانی ہمراہی ءَ چندہ کناں۔ منا چندہ کنگا لج نہ کن۔ اگاں منا چندہ کنگا لج بیتیں، اگاں منا ڈبک دست کنگا لج بیتیں، من گڑا دست شہار نہ داتگتاں، من ویڈیو جوڑ نہ کتگا، من شمارا گشندہ و ازمکار و ادارہ توار پر نہ کتگتاں۔ منا ڈبک چست کنگا یا چندہ کنگا ہچ مڑا نہ کناں، من لج نہ کناں، منی چک زندگی سوال ایں۔ بلے منا کس پجاہ نیاری۔ اگاں منا چندہ کنگا برستیں 40، 50 ہزار، من وت جمع کتیں، گڑا منا انور غلام ءِ، احساس ءِ یا اوست ءِ ہچ ضرورت نہیں کہ من دستا آہانی کرا شہار بدیاں۔ اگاں وقتی 50 ہزار کلدار رسی، من کراچی راہ جناح اسپتال ءَ وت زاناں، من اودا وت شت کناں۔ شمئے مہربانی ہمے بی، شما صرف گروپے جوڑ بکنے واٹس ایپ ءَ، منا ہور بکنے گوں۔ شما ہما گروپ توکا من صرف جارا منگا بجنے، منا مزیر ذمہ داری، مزیر منی گپا بکنیت، منی غریبیا، منی بزگیا بیان بکنے۔ مردم شمئے گپا شرتر گوش داراں، مردم شمارا زاننت، شمئے فالوورز ہستاں، شمئے سنگت ہستاں۔ یکے 5، 5 ہزار کلدار بدن، منی چک بچت کن۔ گڑا اے ادارے ہمے گوشتگ کہ مئے قانون ہمشیں کہ پیسرا چندہ تو وت بکن، 40، 50 ہزار شوہاز بکن۔